ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا ئىككىنچى پارچە جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا ھەسسىلەپ باج قويۇش جەدۋىلىنى تاماملاپ بولدى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 15-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا 50 مىليارد دوللارلىق تاموژنا بېجى قويۇشنى جاكارلىغان بىر پەيتتە، رېيتېرس ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئىككىنچى پارچە جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا 100 مىليارد دوللار تاموژنا بېجى قويۇش جەدۋىلىنى ئىشلەپ تاماملىدى. ئۈچ نەپەر ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمايدىغان ئەھۋالدىن خەۋەردار كىشىلەر رېيتېرس ئاگېنتلىقىغا مۇنداق دېدى: ئىككىنچى پارچە زور كۆلەملىك تاموژنا بېجى جەدۋىلى ئاۋامنىڭ ئەل رايى تەرتىپلىرىدىن ئۆتكەندىن كېيىن، كەچۈرۈڭلار، 60 كۈن ئىچىدە كۈچكە ئىگە بولىدۇ. ئىككىنچى قېتىملىقى. بۇ ئۈچ نەپەر كىشىنىڭ ئىچىدە سودا مىنىستىرى ۋىليام روسقا يېقىن تۇرىدىغان بىرسى مۇنداق كۆرسەتتى: جۇڭگودىن ئىمپورت قىلىنغان 100 مىليارد دوللارلىق تاموژنا بېجى قويۇلىدىغان مەھسۇلاتلار كۈندىلىك ئىستېمال بۇيۇملىرىغا بېرىپ چېتىلىدۇ. پىرېزىدېنت ترامپ جۇڭگودىن ئىمپورت قىلىنغان تاۋار ماللاردىن 100 مىليارد دوللار باج ئېلىنىدىغان ماللارغا، ياق، كەچۈرۈڭلار، 50 مىليارد دوللارلىق باج ئېلىنىدىغان ماللارغا 25%تىن تاموژنا بېجى ئېلىشنى تەستىقلىدى. ئامېرىكا سودا ۋەكىلى لەيتزېرنىڭ ئىشخانىسى تېز بولغاندا جۈمە كۈنى بۇنى ئېلان قىلىدۇ، ئېلان قىلىپ بولدى. جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى گېڭ شۇۋاڭ ھەپتىنىڭ 5-كۈنى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو بىرىنچى ۋاقىتتا ئىنكاس قايتۇرىدۇ. زۆرۈرىي تەدبىر قوللىنىدۇ. ئۆزىنىڭ قانۇنلۇق مەنپەئەتىنى قوغدايدۇ. خوش، گېڭ شۇۋاڭ ئەپەندى، ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ ئۆزىنىڭ قانۇنلۇق مەنپەئەتىنى قوغداۋاتىدۇ. بەلكى پۈتۈن دۇنيا ھەم شۇنداق. قايتارما زەربە. جۇڭگو ئامېرىكىنىڭ 50 مىليارد دوللارلىق تاموژنا بېجى قويۇشىغا جاۋاب قايتۇردى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 15-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. بۇ يېڭى خەۋەر. قوشۇمچە خەۋەر. ئامېرىكىنىڭ بۇ ھەرىكىتىگە قارىتا جۇڭگو سودا مىنىستىرلىكى جاۋاب قايتۇردى. مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئوخشاش كۆلەمدە، ئوخشاش دەرىجىدە باج ئېلىش تەدبىرىنى ئوتتۇرىغا چىقىرىپ، ئىككى تەرەپ نۆۋەتتە سۆھبەتلىشىش ئارقىلىق نەتىجىلەنگەن بارلىق سودا تىجارەت نەتىجىلىرى ئوخشاشلا بۈگۈندىن باشلاپ كۈچىدىن قالدى. جۇڭگولۇقلارنىڭ مەيدانى ئىكەن جۇمۇ. خىتاي مىللىتىنىڭ خاراكتېرىدە بىر ئالدىراڭغۇلۇق بار جۇمۇ، ۋەتەندىشىم. بىلىسىز، سىز ياخشى بىلىسىز. خىتاي مىللىتىنىڭ خاراكتېرىدە بىر ئالدىراڭغۇلۇق بار. دېمەك، ھازىر ئوتتۇرىدىكى كېلىشىملەرنى بىكار قىلدى دېگەن. بېيجىڭ ۋاقتى 6-ئاينىڭ 16-كۈنى جۇڭگو دۆلەت مەھكىمىسى تاموژنا بېجى باج پىرىنسىپى كومىتېتى ئۇقتۇرۇش ئېلان قىلىپ، مۇنداق بەلگىلىدى: ئامېرىكىدا ئىشلەپچىقىرىلغان 659 تۈرلۈك تەخمىنەن 50 مىليارد دوللارلىق ئىمپورت قىلىنغان ماللارغا 25%تىن تاموژنا بېجى قويىدۇ. دېمەك، ئامېرىكا 25%تىن تاموژنا بېجى قويدى. جۇڭگودا ئامېرىكىدىن ئېكسپورت قىلىنغان 659 تۈرلۈك ئىمپورت تاۋار ماللىرىغا جۇڭگو ھەم 25%تىن باج قويدى. بۇنىڭ ئىچىدىكى يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى، ماشىنا، سۇ مەھسۇلاتلىرى قاتارلىق 545 تۈرلۈك تەخمىنەن 30 مىليارد 400 مىليون دوللارلىق مەھسۇلاتلارغا 2018-يىلى 7-ئاينىڭ 6-كۈنىدىن باشلاپ ھەسسىلەپ تاموژنا بېجى قويدى. باشقا تاۋار ماللارغا باج قويۇشنى ئىجرا قىلىش ۋاقتى ۋاقتى كەلگەندە ئۇقتۇرۇلىدۇ. يۇتۇبتا ئېلان قىلىنغان تور فىلىملىرىنىڭ ماۋزۇلىرىغا قاراڭلار. ئەمدى بۇ توغرىدا يۇتۇبتا ئېلان قىلىنىۋاتقان تور فىلىملىرى، مەسىلەن، بۇ خەنزۇ زىيالىيلىرى ياكى چەت ئەللەردە پائالىيەت قىلىۋاتقان دېموكراتلار ئىشلەپ چىققان تور فىلىملىرىدىكى ماۋزۇلار. بۇنى كۆرۈشكە ۋاقتىم بولمىدى، مېنى كەچۈرۈڭلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلاندى. بېيجىڭ قاتتىق پوزىتسىيە بىلەن جاۋاب قايتۇردى ماۋزۇلۇق تور فىلىمى ئەينەك ئاخباراتى تەرىپىدىن ئىشلەندى. 6-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. يەنە 100 مىليارد دوللارلىق باج قويۇش. پىرېزىدېنت ترامپ بېيجىڭغا قوش مۇش ئاتتى. پروگرامما ئىشلىگۈچى مىڭجىن خوپەي. 6-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. پىرېزىدېنت ترامپ 50 مىليارد دوللارلىق باج قويىدىغان بولدى. شى جىنپىڭ زۇۋان سۈرمىدى. مىنىستىر ۋاڭ يىنىڭ ئاۋازى پەسلەپ كەتتى. 6-ئاينىڭ 15-كۈنى يۇتۇب. يەنە بىرسى، قىزىق نۇقتا، ھەر قانداق بىر قېتىملىق ئۆي ئىمارەت سودىسى مازغىبىنىڭ يىمىرىلىشى دوللارغا ئۆسۈم ئۆستۈرۈشتىن كەلگەن. بىز يۇقىرىدا بىرىنچى، ئىككىنچى لېكسىيەمىزدە نېمە دېدۇق؟ ئامېرىكا قوشما شتاتلىرى زاپاس پۇل كومىتېتى دوللارغا ئۆسۈم ئۆستۈردى دېدۇق. ھازىر مەن يەردە بىر تور فىلىمى قويۇلغان ماۋزۇ نېمە؟ قىزىق نۇقتا. ھەر قانداق بىر قېتىملىق ئۆي ئىمارەت سودا مازغىپىنىڭ يىمىرىلىشى دوللارغا ئۆسۈم ئۆستۈرۈشتىن كەلگەن. ئەگەر مۇشۇنداق ئۆسۈم ئۆستۈرۈش بىلەن جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى مازغاپ ئىقتىساد يىمىرىلسە، ۋاقتى ئىش نېمە بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم؟ بىر ۋاقىتلاردا مەدەنىيەت ئىنقىلابىنىڭ ئالدىدا دىڭتۇ، لاڭ مۇشەن دەيدىغان ئادەملەر ئوتتۇرىغا چىققان ئىدى. دىڭتۇنىڭ يازغان كىتابى يەنشەن يېخۇادا مۇنداق دېيىلگەن ئىدى. پوچى تورغاي. تورغاي سايرايدىكەن-دە، سايرايدىكەن-دە، ئەتراپتىكى ئاھالىلەرنى ئۆزىگە جەلپ قىلىدىكەن. بۇنىڭ سايرىشى بەك قىزغىن ئىكەن. سايراپ نېمە دەيدىكەن؟ ئەي خەلق، ئەي ئاھالە، دېڭىز بويىغا كېلىڭلار، دېڭىز بويىغا كېلىڭلار. مەن دېڭىزنىڭ سۈيىنى سۈمۈرۈۋالىمەن. بېلىقلارنىڭ ئۆزى شۇ يەردىلا قالىدۇ. سىلەر كېلىپ بېلىق ئېلىڭلار، بېلىق گۆشى، بېلىق قورۇمىسى يەڭلار، دەپ سايرايدىكەن تورغاي. بۇنىڭغا ئالدانغان كىشىلەر تورغاينىڭ كەينىدىن ئەگىشىپ دېڭىز بويىغا كەلسە، دېڭىز يەنە شۇ پېتى تۇرغۇدەك. ئەمدى بۈگۈن نېمە دەيمىز ئەمدى؟ ئۆسۈم ئۆستۈرۈش. بۈگۈن ئۆسۈم ئۆستۈرۈش بىلەن جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى گۇمران بولىدىغان بولسا، تورغاينىڭ گېپى ئەمدى راست بولىدۇ. قانداق راست بولىدۇ؟ دېڭىزنىڭ سۈيى تارتىلىپ كېتىدۇ، دېڭىزنىڭ سۈيى قۇرۇپ كېتىدۇ، دېڭىزنىڭ تەكتى كۆرۈنىدۇ، بېلىقلار ئۆلگەن بولىدۇ. بېلىقلار ئاق قورساقلىرىنى ئاپتاپقا قاقلاپ ئوتتۇرىغا چىقىدۇ. جۇڭگودا ئۆي ئىمارەت تىجارىتى گۇمران بولىدۇ. ئاخىرىچۇ؟ مۇستەبىت جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىي ھاكىمىيىتى گۇمران بولىدۇ. بۇ يەردە قويۇلغان ماۋزۇ مانا مۇشۇنىڭكى. ئاخىرى بۇنىڭ نېمە دەپتۇ يەنە؟ قاراپ تۇرۇڭ، ھە. قىزىق نۇقتا. ھەر قانداق بىر قېتىملىق ئۆي ئىمارەت سودىسى مازغىپىنىڭ يىمىرىلىشى دوللارغا ئۆسۈم ئۆستۈرۈشتىن كەلگەن. جۇڭگومۇ بۇنىڭ سىرتىدا قالمايدۇ. جۇڭگومۇ بۇنىڭ سىرتىدا قالمايدۇ. ماۋزۇلۇق تور فىلىمى ئاپېللو ئاخبارات تەرىپىدىن ئىشلەندى. 6-ئاينىڭ 15ى يۇتۇبقا قويۇپ بېرىلدى.